से फिरौन पे इब्तिदा के यो डेर ख्वार इंसान बाज बुजुर्गान वाई चे दैद मोर सरा बकिश्ताई के सोर आवागा वक्त की दाद अगेगी माशूम नु किश्ताई पे दरियाब के माता शुआ मोर डूबा शुआ और दैद यो तख्ते द पासा पाते ओबो यौड़ो द सिम गारे थे ओगर दोलो अल तचार उन्हीं वो वे सातलो तरबियत को लो दद अगे ना बात चलो शुरू गया दया गिरे के बांधे सातले द जमाने हवादिस और इनकलाबात हो के बादशाह जो ब्यामा तेरे जुमत अस्तवेली चे पखवा बदा द ताज्जुब खबर अगण लेके दचे दादी मकानदार संग बादशाह जी नो पदे खपल मल्क के बदा तास मन भी नीचे दादी मकानदार जो दे अगर बादशाह जोड़े दे जकपदे पाकिस्तान के दमानम वजीरान गोरशी दमतोब ने रानी बोले दे वजीर करे आओ अल्लाह दे माता माफी की कम खजा के दर इन जो सौ सड़ों को मंस के नाश तई आद कम कमाश खज पदे सिमलाई के ओगो रही खजी उन पके नाश थी खजे पदे पे खबर के ओगो रही दादा बीडी मेंबरान की गुरशी पदी के खजे उन मेंबरानी शी कमेटर हाउस के जिसे वक्त की मीटिंग की खजम पके नाश्ता नुकम खजा से प्रदो सरो सरा नाश्ते ही दा पाक खजे नाजीजान कपलीती और मुर्दार खजे दालाके मशर जोड़े देशी और दा कौम वाला वोट वर्क है दिल तरा कौंसलरान चिकमी खजी जोड़ी सीधी दी लजे कौम वोट वर करे और दी मिम्बरा करे कौमी सिमलाई के जे खजे नाचते हुए दे कौम वाला वोट वर करे दे और दी मिम्बरा करे सुबाई सिमलाई के दे कौम वाला वोट वर करे दे और दी मिम्बरा करे क्या लम्बरा नुकदगा से पलीती और मुर्दारे द मल्क सरबराहान जोड़े दे शी न फिरौन दा दिरी मकानदार का चरता बादशाह जोर सुन दा से ताज्जुब खबर अजीजान तो दुमरा ख्वारे और बद और दद तरबियत शुरू और द जमाने इनकलाबात उच सवख के दना बादशाह जोड़ कर और सवख तेर शुरू नु दे ऐलान कुछ ज खुदाए मां ज खुदाए मां जमा रियायत समरदा दाच सहार राता से नावल बरा गई मां तब सजद कवरी अगे नरुस्त बदिया बलकार पसे अजीदान हुक्म हाकिम मर्ग मफाजात द हाकिम हुक्मो खलक बरातिया और दुतब सजदा कवर द्रे ग्रीन सवा काल कदे असना की थी द फिरौन सलोर सवा काल उम्र उम्र सलोर सवा काल चेदो गुरूर और तकबुर इंतहा तौर से न अल्लाह पाक इरादा उकड़ा चुस
دد غرور او د قبر انتہا او سوا اس زوال پکار عزیزانو دا یو ٹکے یاد کریں کہ ہر کمال سرا زوال لازم ہے ہر کمال سرا زوال لازم ہے کم شے چ کمال تو رسی فوراً بیا زوال شروع بیا پدی دنیا کے بتا سنی دلی کہ کم شے چ پتیزہ ترقی کی آپ پتیزہ زوال ہم پھر تاسو بکتری کے بعد سڑے پرونے خر سرون اور نم چلے کروڑ پتیش کروڑ پتی شو ارے کدا سے چلو سو سے چلو سو پتنیش کا سے چلو سو سے چلو خبر نہیں عزیزان عمر سڑے کی دیا گورے سربلان دیا اوغر دی یاد غرور نہ پلار پچا سلام نہ چولے چھ کروڑ پتیو کر او یا چھ راگیر چھ نبی آئے سلام دین زو ازان نہ جوڑ کری چھ پا بازار کے روان اسلام علیکم اسلام علیکم اسلام علیکم ما تجربہ دام اسوا قومی دا اندوانو دا انگریزانو زمانہ ما تیاد دا زالکم خو یاد بھی رہتا چھ دا انگریزانو دا اندوانو زمانہ کے دا انگریزانو دا سنو خاشنہ پاکول او دا اندوانو اگر پیتل لوخ بے وینزل دا اندوانو تلون بعد پیسے اور دولت سے اور سرا گئے ننتا سوگر حال جو کرے عزیزان پیسے اور دولت اللہ دے امان رہ کی ہر کار پسڑی کرے دا دو رز و خبر یو آجی یو عجیب یو مردار خزا پا موٹر کے زان سر رکھے نہیں او دو جمرود محروم تزید اول تا پا موٹر کی بد فیلی کئی او دو جمرود تحصیلدار پر آجی او دوار انیسی او پرتگیستلی دو جمرود پا بازار کے گھر گئی پرتگیستل خزا خو پتو پاولا اجی سے پتا سے بلا شوئے ہوا پیسے اور دولت چراشی سے حج تبیا نگوری گیرے تبیا سوک نگوری منزل تبیا سوک نگوری دا دعا کروئی چھ خدا امتحان را باندے مکاو دا تاسو چڑے زانتا بزرگان وائی امتحان ندے شوئے امتحان را گئے اور تو ثابت قدم پاتے شو بیا بدے من ولی من خاف مقام ربی ہی جنتان چو قرآن ویلی دی دارا وقت خود لے دے چو تپ گناہ قادر شے اے سوک نہیں اور اس کو شد خدا دے یارے دا دیر گران کار دے دائی سکم دے لوئے لوئے شیخان لوئے لوئے نیکان پدا سے مردار دغتی نیولے شیدی بے عدالت تا چھ بوتن دی ورطہ شیخ صاحب دا والے ورطہ والے عدم علیہ السلام نہ غلطی نہ واشے انہا للہ تاسو اس او ہے چھ آلاب موٹر ایئر کنڈیشن موٹر دا کراچائی پلے نمبر پلیٹ پہ لگے دلے دلے او بیا دا مردان نہ خزر آولی و دا جمرود مہرو تھا او بیا دا بد فیلی کی او بیا پرتگیستلی دا جمرود کو بازار کے لئے ناجیزہ وی تو مشا مغرور برحیم خدا تو مشا مغرور برحیم خدا دیر گیرد سخت گیرد از ترا وہی دا خدا پا صبر چھے غاوے رانشے دا غرور در کے رانشی چھے جار سچے کم خدا ما تسنہ وئی تو مشو مغرور برحیم خدا
سخت گیرد از تو را سورت پس بدی اونی سی خدا سی بدی اونی سی چی بیا بس تخلصو لوالا سوکنی خلصو لوالا دا خدا ہے تو صبر غاوی رکے گا ما زبا اخرم تا تا بیا استادا بدن استادا دولت چا اللہ تارا اونی سی استادا بدن بیا تا تخلاص کی یا استادا دولت تا تخلاص کی دے کائنات مالک دے کائنات صرف دے خدا ذات تے بلا چوک دے بلن چوکتا اسا دیلا خبر آگا کہ من پا کم ملکی حسید ہوں پا دے خدا ملکی خدا سوکتی جمین دے اعتماد پا خدا نشتا دے قوم اعتماد پا خدا داد دو دین و مذہب نہ دے چھے دا کائنات مالک خدا ہے دا گڑی رونہ بھی ہر چاہ پسے بے بہنا رہے پوئی دینا چھے دا حضرت سو ہیں آغا سے ملک دے لکا یو بادشاہ دا غی یو دو بی نا دو بی خر ساتلے و دو بی گاڑ لبے پی جامعے ہو آخر مرش چه خر مرشو نا دوبی خزی جڑل چه خر میں مرش زما میڑا با تو جامی دوبی گار توڑی اس با مونگ سک چه خزی جڑل دا بادشاہ خزی تی تا پوسو بچی ولی جاری ویلانڈے مردے دا دی دو بی دی خر باندی لنڈے نامائی خیوا لنڈے مردے دا بادشاہ خزم پا جڑا اس دا تپوس دا دو بی خزی نا نکی کی دا لنڈے دے چشے خود دو بی خزا جاری چے لنڈے مردے نو دا بادشاہ خزم پا جڑا ور سارا نورے سویلائی چے ایک خیالو کی کھوک چے دا بادشاہ خزا شیر آگے سویلائی میرے پیدا شیر دا دی مالدار و خزی چی دا غی سویلہ ام دیری دا زمونگو دی سپیری چی دا غوی دا خز و سویلہ نی ستاس و زمونگ دا خز و سوک سویلہ نی دا مالدار سڑی خز چی اگه ناسی دا خزی رسی نی نی چی نی کی ابل اور دیو دا راغٹا خز راغلی و دا پینڈای نی نو دی پاکستانو خز و چی دی زان تا دا خانک سندی نیولی دی ریک مال اوزان نے ریک مالول سچل دے دا پفوا میٹنگ دے دا پفوا کوئی گورو بچی چاہتا بخیر وہ یہ دنگل بے نظیر ہے خدا جانے جیت کس کی تقدیر ہے یہ دنگل بے نظیر ہے خدا جانے جیت کس کی تقدیر ہے دا خدا استاس جنگ دے گورو چی سوک بے گئے جیت خدا یو سوائی اور تاسو بل سوائی گورو چی سوک بے گٹی کارا خبر ہے چی خدا بے گٹی اور تاسو بے بے لئی خدا اس تاسو جانت خدا وی خزی ما اوباسی بار تاسو اوباس خدا وی زنا مکاوی تاسو اکاوی شراب مسکی تاسو اسکی آرام مخرائی مردار مخرائی تاسو اخرائی خدا اس تاسو جنگ دے نازیزان دا بادشاہ خزاوہ داغے کو سویلیم دے اغیم پا جڑا شو چھے دا بادشاہ خز جڑل نا اغیم جڑ بادشاہ کور تراغے خزی توئی چھے خزی والی جاڑے ویلنڈے مردے بادشاہ پا جڑا شو جاڑی جاڑی چھے خف بیگم سیب جاڑی نو تو خوم جاڑا چی جاری نو دربار تلاڑو وزیرانو میں سیب والے وے لنڈے مردے وزیرانم پا جڑا او زمونگا صدر سیب چی جاری نو دا وزیران با بچ پاتی شی یا دا دا شورا کی چی صدر سیب زمونگ پا جڑا شی دا شورا ممبرانو جڑا خو پریدا چی دا ملیان پا کتلی دیبا پا گیری شکولو شورو
نئی دغا گیری مسوزا نئی شرمی دلو نئی بگیری ویشی دلتا دی پیخور شورا کی یو دغا کرے دی نو دغا دی خلی تا چو گوری دی مئی گوندی خلائے خالص دی مئی خلائے نو آغا تا چی چوکوی کیا حال ہے اور بڑا بوجھ سر پہ پڑ گیا ہے دعا کریں اللہ کامیاب کرے بڑا بوجھ سر پہ پڑ گیا یعنی دمن صبح ہی شورا چی جوڑا دے دیکھ لاتا بوجھ مشتا بڑا بوجھ پڑ گیا اللہ کامیاب ہم چلی چلی عزیزان ہو بہو دغا مثال دے وزیران ہم ٹول پہ جڑا شو سے چل دے سیب وہ لنڈے مرے وزیران ہم پزان راکی کچھ لنڈے مرے چلتا تھا خدا اخیار لنڈے دیکھ سو یہ وزیر نے تپو سمجھ خبر نے بادشاہ جاری چ لنڈے مر دے بس مونگا تپو سو چرتا کولے وہ مونگا پجڑا وزیر ورغلے بادشاہ تے چاہتا لنڈے چوکو اگر میں خبر نہیں خود ماں ملکے جڑل چ لنڈے مر دے بس ہم پجڑا چھو پتہ نہیں چھے ترا گئے بادشاہ چی خزی دا لنڈے چوک دے وی خبر نیما خود دوبی خزی جڑن چی لنڈے مر دے بس ہم پہ جڑا شا دا دوبی خزی راو مختا وی چی خزی دا لنڈے چوک دے چی ٹول بادشاہی پہ جڑا شا وی دا زمان دا میرا خارو آمرو نما آگے پسی جڑن تا سپوئی شوی آگا چل دے لنڈے مر گئے تپوس نیشتا چل گیا لنڈے دیکھ سے ایس من سب باندھے داغے اہل نشتا تا سو گو رہی پا ملک اعلی تعلیم چے دے گا میڈیکل اعلی تعلیم پا پاکستان کی اس سیچ یونیورسٹی کے دور پہ مشکل نہ ملاوی گی لکھا میڈیکل نکل اور گیا سمر مشکلات ہو تکلیفات ہو یو سڑے ڈاکٹری کری بیا یواز دا ملک پہ ایم بی بی ایس آئی نہ بیا جرمنی ہو ام لنڈن ہو امریکی تزی ہو سو سرجن کی گی ہو سو ایم آر سی پی سی ہو سو سشی ہو سو اور آشی وزیری ہو گو رہی سلورم جماعت پاس دمل خالا تعلیم ہو گو رہا ڈاکٹری اور دو وزیر قابلیت ہو گو رہا ہو آئے پہ ایمان چھے لنڈی والا کے صدق کہنے دا ابرا کہو رہا پتہ نہ لگی خوچے سوک دا ابا اخپل دے اہل دے ہو کہنے دے پامن سب ناس نو چورس تیری گی زمان دا دے پخوانو بزرگانو پا دے خبرو دا ایمان نور مضبوطی چہ ہر شاخ پہ الو بیٹھے ہیں ہر شاخ پہ الو بیٹھے ہیں انجام گلستان کیا ہوگا تیری گی ندا شیر بانی میں ایمان نور مضبوطی گی چہ ہر شاخ پہ الو بیٹھے ہیں انجام گلستان کیا ہوگا پاریو سانگ چی الو ناستی ند گلستان انجام بچوی گلستان د پارخ محافظین پکار دی درد مند خلق پکار دے نو چارک ساخ باندھی بدوان اولوان ناستی نو دو گلستان انجام بچوی دو ملک انجام بچوی دو وزیر پکور کی چی دو قانون خلاف ورزی کی گی دو وزیر پکور کی دو وزیر پکور کی دو ملک قانون خپول آندے پیمالی گی دو غریب پکور کی با دو قانون سے احترام کی گی او سے عزت بے کی گی قانون خوب آوال تا مخبل زان حاوی کہے
زد دا اسلام نوم الفتا سے پمخ کے والم چاول دا اسلام دا سر نوالا تر دے نام پور ہما پذان باندھ رہا اس نے کیا نبیاد استا پمخ کے زد اسلام نوم والا او کزما خزا دے دے جشنو نے استتاگانی کئی ہو تاسو تا دے ذرا پاسم چرونو اسلام دیر خیش ہے دے انشاءاللہ تاس تا ذر را روان دی او خزا میں دے جشنو نے استتاگانی کئی دا دے خلقو پا خلابا پا ملکی دے اسلام چا اثر کی گیا اسلام بچر ہے کمال راغل ہے دے اسے دے زوال انتظار کرو زوال دارشی دا آسمان نہ کی گی زوال دے انسان دے طرف نہ نہیں ترقی اور کمال تم خدا سڑے رسائی اور زوال اندیا خدا عزیزان یو حدیث دے اگے تو حدیث جبریل ہوئی جبریل علیہ السلام راغلے ہو جناب رسول اللہ صلی اللہ علیہ السلام نے تپوسو نہ کو یا رسول اللہ اخبرنی عن الاسلام اخبرنی عن الاحسان اخبرنی عن الاحسان وغیرہ وغیرہ پیغمبر ورتا ٹول بیان ہو آخر کی تی تپوس کئی چھے اخبرنی عن الساعہ یا رسول اللہ اس پدین پوری کچھ قیامت بکل ہے قیامت کی گی بکل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورتا فرمایا چھ مل مسئول عنہا بعلم من السائل دا قیامت پا مسئلہ کستا ازما علم یو برابر دا علم سوا دا خدا نے بل چاہتا نہیں علماء محدثین وائی چھ ایمان اسلام احسان دا دے تپوس کا جبریلو کو دا رسول اللہ نا آگے جواب ورد دے تپوسنو سر دا قیامت دا تپوس مناسبت سو قیامت سے ضرورت ہو ایمان و اسلام و احسان دا تپوسنو ٹھیک نو بیا قیامت رہتا ہو ہے دا قیامت ہو دے الفاظ و منس کی مناسبت نہیں مولانا عثمانی لکھ لی چی خبر دعوا دا جبرائیل غرض دعو چی ایمان و اسلام و احسان یا رسول اللہ تا ماتا بیان کو نو ایمان اسلام او احسان دا خو کمال دے او ہر کمال سرا زوال لازم دے نو کمال دے راتا بیان کو یا رسول اللہ اسے دے زوال و رزم راتا ہو کہتے زوال دے کے لکی خیال امرہ عزیزان و معارضو کچھ ہر کمال سرا زوال لازم دے ہر کمال سرا رحمان بابا وہی کہ دنیا پتماشا چی سوک نازی گی د دنیا پتماشا چی سوک نازی گی دا خنم یہ تماشا دا سبان دا کزما مین پتا دا خطان دا بلتا کپ بلچا دروان دا بیداستا چی سوک دا بلچا مختبوری آئی نئی نا صفا دا صفان دا بل املا کم مخشنا چی سڑے ورطو گول بل مخشنا بل کم مختے چی سڑے ورطو گوری او آغا تا ایمانی او دلی سرور محسوس کہ مخ دے خو مخ دے دے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور مخو نلد ستاو زمان مخ بطری چی خلق را تو گور شیر آوالی دے خپلو مخونو تو گوری او زبان ورطاو زمان مخ دے چی خلق و گوری شیطان ورطر آیات شد من مخت چوگوری شیطان وری آج من مخت کتو من نخو فطری حسن لاو اگا شیلانو چے با
بوجھے بے پسر پرتا ہوں خلق بے دمخ پہ تماشا والا بوجھے دشڑے کمیس بے غصتے ہوں ملیکو بے دمخ تماشا والا شڑے کمیس نبگوری رحمان ولیہا غمختا نبگوری رحمان ولی حغم اختا ملکی چید حسن تماشا کا کمختے خو مغا مختے زمون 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 مخونہ خو بناوٹی جوڑ دی تا صدا پیرانو گو رہی پا اخبار کی بے فوٹو چی دوی دی گیلو سر اچھا نخری کری آگا پٹکو سر ایسے نخری کری پس سری لپٹی چرا چولی پولی کی بے گرم جبا چولی چی بیا پیر نخکار چی جبا میں نہیں چولی تاسو گو رہے ہر ارس پہ اخبار کی راضی پلانی زی عرس مبارک عرس مبارک ہو چی عرس مبارک ہو چی عرس مبارک لبغری گرزی سے عرس مبارک دے چند ہو چی اگر جو سو گنڈگان را ٹولو ڈلکی والو اور سرو چل دے ورکا دے بابا اور ستے چندا سپی دوی چرس مر سوشی اور صحبہ سپی ڈمان ممان راوڑی دے بابا پا قبر گٹ کی دا اور سی اور کدا کار جوگ نگی دا نوری نقش بندیان حضرات ما گندی ملیان راوڑی مد خانان دے ناستی اور اگر خلقو تاوی چی دے دشتیان دام اندام برود ٹولش پا خدا تپ سجدب آلان کیا ٹولش پا پسکے چاہیے خدا کا منظم سار نہ کرے اور صحب علامہ گندے مدخانان راوڑی بس لاس ماس والا گرن کی اگنا غوث جوڑ کی تا سو گندے خدا سادہ ناس کی اوی چی کدے خم دغا دے والے کدے سرد دیت سے کدے سرد سے ویستا شکرانو تا بے لاس نیوے تا نہ بے شکرانے اغستے پاگی بے وقت رولے کہ دے دوا کے اثر ہوئے نستا شکرانو تب محتاج کرے نوے دے دے زان لے دوا ہوئے اور سرے دعا زان لے والی پخپلہ نکے قرآن علی دی خدا مرکہ چی ورک سی ساری و بزرگ ماں تراغے دیر شپے روی ستے چی دعا لے در تراغی دادر کم چی دوا راتا ہوتے مالا نوڑو خود میرا ٹوپ کچی تے وائلم دیر شپے دیر شہد سکار بمی پیوش اوڑا کہ میں خیالو کچھ دا عمری او دس با دے خراب شا زخوال نیک یمانا خسڑے زنے میا زنے نہ دا گردی غوث وسے ما نہ دا ببرشیر نکن وسے ما نہ دا شیخ میالی زیب وسے ما زخوی اخوار سپیرہ غریب اپریدے دا خدای گناہگار مختورن ما نو پا دیر شپای زکا دل دواو کم دا خو منافقت تے پیسے بتوالا موزما دوا یقینی دا پاکی نلے گا ما تزان معلوم دا دا دے قوم حال دا دا دے خلق خدا پا زرگونو کی یو سڑے ہم دا خوف پا تعبیر نکوئی عام طور دا خلق عادت دا دے چھ خوب گوری نو دا جماعت امام تا ورشی استاز دا سے خوب ملی دلے چھ دا سے چل دے دا سے چل دے آور تا دزان ساڑ چھ پڑت ہوگی حالانکہ خوب دا یو مستقل بل دنیا دا بل عالم علامہ ابن سیرین دا تعبیر الرویا کے دیر لو امام او دا دبیا دیر تصنیفات تی تعبیر الرویا کے عزیزانو خوب ظاہر یو شان ظاہر یو شان اور تعبیر بل لن ہوئے گئی خنا زبیدہ دا بادشاہ خزا اگے خوب بولی دا چدا ٹول دنیا ماں سرا بدفیلی کی داد زبید خو ٹول دنیا ما سر بدفیلی کری امام وقت ترالا
او تعبیر تی تپوسو چیز خوڑی را خفایم او ما دا خوب لیدلی چی دا طول دنیا ما سر بد فیلی کئی اس خوب سنگا دے اگر ورطوی چی ستاد لا سب اللہ دا سے کارو کی چی تر قیامت پوری با طول دنیا دا غینا فیدا نو دا شام نے دغا نهر راوستے دے چی مکہ معظمہ کی بیدلے دے چا تا نهر زبیدہ والا او تر قیامت پوری با دغا نهری او دا مکی دا لکا او کروڑها مسلمانان ہر کال دغا نهر نا فیدا نو عزیزانو خوب چی دے دا یو ځان له مستقل بل علم دے پا دے ار سوک سچی اسو کم پی نپوئی دا ډېر ګران کار اوس خو ما در تارزو کو چې هر چاله سړی ورشي چې خوب مې لیدلی دی بسا ورته سانګا بنګولې ډېر خلق ما له راشي داسې خوب مې لیدلی دی کاکا زه نه پوهېږم وای جی ملا چې ما ملا بچ ملای نامه یا په خوبونو پوهېږي ملا له چا د فارسی خط راوړو وي چې دا لږ پړاو کا اگر جی کتنی بھی جدا ہو جب پہ نہ پوئے گئے ویل پٹکے دے دمرا گھٹ پسر کڑے دے اور فارسے خط نشک پڑا ہو لے اگا پٹکے ہو آگست ہو دا سڑی پسر کے ہوئے کدا خط دا پٹکے پڑا ہو تو تب بسم اللہ کا بھئی پٹکی گناہ نہ دا جب پہ نہ پوئے گئے نو خبر دا نا کہ معاملہ دا گھٹ پٹکی نہ دا دا زان لا علم دے و زان لا معاملہ دے ہاں بیا معبرین ورتا ہوئے چھے علامہ ابن سیرین متعلق ما تاستوئی جدا لو امام و پتابیر و رویا گیا او بیا تابیر و رویا کے بل لو امام چھے و حضرت یوسف علیہ السلام حضرت یوسف علیہ السلام خیر آگا بلا قصہ دا ہو سا فرعون تا دا وقت خلق ہوئے چی سیب ستا دے خوب تعبیر دا دے چی ستا پا دے بادشاہے کی بھئی او الگ پیدا کی آو اغد لا سبا تتبا کی او اغد لا سبا تغر کی فرعون ہوئی جدا خواسان کار دے الک بسنگا پیدا شیمان زا خدای چی ام دے نزد چی خدای منو الک بسنگا مانا پیدا شی خزی جدا کری او سڑی جدا کری اوار رو کو چی سڑے بخپل و خزو تننیز دیکی بس خزی و بیالی اسی کی سڑی و بیالی اسی چالک آڑو پیدا نش چاڑو بچا پیدا نش کم خزو چه حملو بچے بچوشو که جنائی وانو پری بے خواہ او کالکو نو علال بے چه اسے نچے دے کہ آغا حلق چر تراشی چا دلا سب زغر کے او یا زر حلقان علال کا او یا زر دا خدای شان تا گور دا موسیٰ علیہ الصلوۃ والسلام پلار چھو آغای دا خزو پسرائے باندے سوکیدارو لگو چھ تا بدل تا پیارا ورکے چھ سوک سڑے خپل خزے ترا نشی او علوق نشی او اغالک پیدا نشی چونکہ دا موسیٰ علیہ السلام مورم دا غسرائے کر نو خبر آوشو موسیٰ علیہ الصلوۃ والسلام مور چھ وقت موسیٰ پیدا کے دا لاڑا چڑھتا یو طرف تا بچے پیداش چھ پیداش خاون تے ہوئے چھ زما خزوئی شوئے دے ویختے دے دا بس کی گیو سی زام راکا چھ دے اخپل خدای لبوزم
وی مر بے کیوے نا پغے کڑے دے و فرعون اس پا تخت ناس دے ہو علماء لی کیجئے دے دا قد نور کوٹ ہے او دیر علویا گیر ہے وہ او پدی گیر و ہر ویخت کے ملغلر پیر لے نو گیر اس پینے دے جد دے شروع شو نخپل وزیر تے ہوئے حامان تا چه زما خو گیر اسپینه شو دا خلق باوی که دا خدای اسپین گیره شو اگه ورطاوی چه پام کوا چه دا خدایی نه توبه و نباسه او دا دی اسپینوالی علاج بدر تزو عزیزانو کلک گوند سوچ سمجھ لرئی بعضی وقت که کفرعانم دا چنه کئی نیت کرو نو مرگرو نو دے پریخنے کئی کوئی دے خبرو کوئی گی کدووی چی دا خوز سپین گیرے شم پکار دادی چی دا خپل ارادہ پریدم چی گینی زخدے ما نو حامان ورطوی چی پام کوا چی گبراو نشی دا دے علاج بزدر کم ملکی چی تاسو منگو سی پدی کی آغا خلق دا صدر پاکستان نگیر چا پیر ناس چا آغا دا دے ملک دا رگ و ریشی دشمنان تا سو گوئے بجٹ لا پیش کرے ندے اوڑے اس نبیا گران یو طرف تا اعلان کہے چا ملک خود کفیل شو او سک کالی دمرا غلا شوی دا چی پا دروغا شوی پا سرکو پا پولو پا پانو چی پا سنبالونوی دا خلقو بیڑا تباشو دا خدای دی میرا بانای تاو گورو دا حکومت دا خدای دی قهر تاو گورو لس دو لس روپای بورای گران دا دا خدای مقابله ندا ننور سدی چی خدای تا خو دیرا اکڑا تا دا مربانی کوا زبا پا دی قوم دا قهر نازینا نو لس دو لس روپای بورای دی چی گرانا کا زور بیچال ورزی در سر چی کم ناس دی اگی نا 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 جی پا غریب اس فرق نپری وزی نا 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 تا سپر وردیگار پا تور بلا مات خدای تا سپر فال جوالے کا غریب لے چنگت زور نور دادا بازار روٹائی چون کری پا دیر اشکو سوزکیانو لارو کے سفری چوک کئی دا خدای خوار و غریبانی کئی تیل گرانو لو اثر پا غریب مزدورکار ولی نپریوزی پٹا پوڑاندو ولی دا بازار روٹائی پا 50 نا پا 60 پیسے روٹائی بجی اس روپائی سرا پا 60 پیسے نور ان کے انوالا با دو روٹائی در تا ملاوی گی کہ 60 پیسے اور سرا نہیں پا روپائی دو روٹائی منن بہین در دا زوری چالا ورس تا سوار شو ملک شلی گی دا غلی دلاسا دا گودامون او گوری سخاشو بون او ددوزی اوکڑے او بل طرف تا گرانول لگ دا چل سدے چل سدے ایشامت اعمال ماست ایشامت اعمال ما صورت نادر گرفت دا زمان اعمال ماست رنگ رنگ شکل کی رات متصور کی زما عمل دے نند اڑو پرنگ کے را نازل شو سباب گورے دے چینو پرنگ بل سباب گورے دے وح پرنگ بل سباب گورے دے کپڑے پرنگ اللہ دا زمون آمان زمون کرتو تو ندی چے رنگ رنگ واللہ تاسو دے خپل ملک تو گو رہی 19-20 فرق پا منگو بنی اسرائیلو کے نو 19-20 کم عذابو نبا
چه روز آنا پا بنی اسرائیل و نازلی دا آپا منگ نازلی عذاب پا پیراغه چه لری بشو بیا به پارام تو با شیطانت شروع کرد منگا مغز 19-20 بار کتے بشی چی چالا بخیر او یا دنگل بے نظیر ہے خدا جانے جیت کس کی تقدیر ہے پتہ نہیں عزیزان خبر میں دا کھولے چکی او سڑے ارادہ ہمو کی چیز یو نیک کار کو مرگری بدی نپری دی وقت علاقہ بدی ورتا نپری دی ماحول بدی ورتا نپری دی بلدا چه ده سڑی زامن ورک شو خبره نه پویگی بل اوه ورتا چه دا کار بد ده اوه ورتا لکا ابل اشپا ما یوزه کی تقریر کوئی ما اوه چه پدی می پوی اسراف وی چتا اسراف وی دیتا چه بلا ضرورت یو شے ضائع کرے مثلا دا پو ودونو کے ڈزی چی دی دا یقینی اسراف او اسراف کون کی متعلق دا خدا و دا رسول فرمان دے چه دا شیطان رو دے دا شیطان رو یعنی چا چلو شو چه ستاو آدھے دے وما بگڑا چا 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 او خاص کر دا شاخه تاخه زامن چی دی دا مین دی که سوٹ ماری دی یا مین دی چی دی پردی جامی وی دی یا مین دی پردی سوٹی تپی دا سوٹ ماری زامن دا ٹولو نبکی زیاد مست که متبران دزی کئی او گولش تپ گرنے ٹو لگی لس روپای کارتوس تے تا بندی ستندر پریوتے دی چتر دزی دا ملک قانون دا سے دے چھے غریب دزو کی جیلے دے او کپ تاکال کے دزی اوشی چھے خانستان اور باپستان دے نو آل تسوک نزدے نوز ذکر چھے باباگان پخپلا پکی ناسی ناسی دزو بندولو والا چھے چر تخپلا ناس دی آل تخیر دے چھے چر تا دوئی میں یو آل تا دس چاہو کو آمنی گرفتاری بھی دا خان او دا ارباب گناہ نہ گنلے کی تندر خامشہ دا غریب پسر او دیر شکر چہ دا غریبان نور خدای غرق کی دیر بخی دا دوی سال جوڑ کرے غریب زان پی جن تورش پا کابلے کی دے بیس کوپنو کی دا مازیگر ٹیم کیوں گورا یاو دا خان او دا نواب زوی با انو گورے ٹول دا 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 یا را خو خلے نمی و سوزی ورد تو داخل پا دے بار سرک ہو گورا دا سوک دا دی سری نو دا دے قابل خدا پی جن دل او نور عذاب چپ او استا پا عشقی طبیب آئی ما رحمان تا ستا پا عشقی طبیب آئی ما رحمان تا خبداوے چی دی حال تردا بتروے دینا دی اور غرق شکر عزیزان کتا سو پا دیتا میں یہی چی دا ملک قانون او دا ملک نظم و ضبط بدا سکی چی مونگ بٹی چودا خو خوبم مگو خوب دینا بزیاد بدتر حال در باندی رازی او دا بہتر پتا مموز ہے شریعت جاول مونگ او تاسو پا خپل زان نی رائج کرے پا ملکی چی خوب منگو رئی چی شریعت براش خوب که تاسو آئی چی تاسو ملیان چگی و حی چی آغا دے او که خیری را گے او نو مونگ ملیانو کی هم طبعی کم زور ہے دیر دی مونگ ملا چی دے پینزو پزے لس پا دیر را کی دے جنت ٹکٹ در کون کنی سپارے درے در پسے ہوئے ہم کہنے ہوئے مونگ مونگ مولیان خودا سے پکشتا درباریان خو مونگ کی مشتا
شب قدر کی عمری کے ناس تم یورا گئے ماتے ہوئے مولانا صرف دا پی دیا نہیں مال نہ دا سوکھ دے دا خان خوی مولا خان خوی نو خان خوی کو ممکن مشتا نور پتا مموز او نہ دا تصور گئی چد مل آئین او قانون چ دے دا بشریت دا نکا سو پورے چ منگ پخلا پزان شریعت راوس منگے راولو پزان کما تکونونا یو امرو علی سنگا چیئی دا سے بدر باندے امیران راز ننے در باندے یو غشے و منڈلو پسینا دا زخم بسٹائی سٹائی بے سٹائی بے سٹائی چی سباشی بل غشے بدر امر آوینے بسٹائی دے بیزو ہون بیزو یو پر ہر سٹی چی نوری بیزوگانے تکوس لراش بیزوگانو تماشا بم نہیں کری بیزو چی زخمی شی نو بیزوگانے تپوس لرا چی نو پدا زخم کے والا گو تاوا چی پاں نور رازو آئے بیا سٹی سٹی بلا بیزو را چی آپا کی بیا گو تاوا چی پاں سنگے یعنی نور زخم مرد مرا دا تپوسونو والا والا زخم زم روش نہیں چی بیزو آگے نمڑے تیسا ٹول دے بیزستان دا بدا گو تی بدر کہ چی پاں جدسے ناس بیئی او دا بوت خوندے با سادر نخطری او بیڑا با مغار کئی اقتصادی طور دا ملک مفلوج کی گی لگیا اقتصادی طور اور سڑے بزے پزے مڑی داری او صاحب سار چرا فاسبحو فی دار جاسمین دام یو عذاب پہ یو قوم باندے کہ سار را پاسے دا ٹول پہ سلور بولی بڑا پرائی پرائی دغا سے چلے چلے عزیزانو زان تاو گوری پل کردار تاو گوری پل کرتو تون تاو اس التا دکان کے ناس تم یو جنگ جنگ پاس پلا رہے اور سر یو ندی علاقی مولان لاندے ڈول کیا گا گے دو پاس پہ آگا ناس ناس تو نا پاس نو خل کو تیزمو خود مداز یا آگا دے ناس زیدہ سے ورطو نو مال دو ورطو خود چا آگا دے خبر و خپکی بھی آگا دے ناس دے داد زپر ڈول کی بان دے ناس دے ما خدا تا دے ہو آئے چا زمان سے کھولے تو دے خدا مطلب دے لیکن ما یعنی ما ورطو والے خیر کدا ٹولا دنیا پا گڑی دو چا زمان سے کھولے ٹولا دنیا شرابیان چا زمان سے کھولے ٹولا دنیا زناکار چا مال اتا زور رائے سا دادا دے قوم زما عزیزان یو قوم من حیث القوم انا قوم کی گی چھ قومی لے وال باندے خدا تراجیشی خدا سر رابطہ پیدا کی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح اتباع اختیار کی اقومم شی او اغیت دا سکون او دا تسکین وقتم ملوش روٹائی بن نہیں جامع بم نہیں لیکن یو بے غم اس عرص ڈیر روٹائی ڈیر جامع ڈیر لیکن اذاقہ اللہ لباس الجوع والخوف اللہ پاک دل وگیا ہو دی یاری لباس ورا غستو لے دے ایچ نہیں وہی الگ رکھ دا گی رالی عرص ڈیری وہی دل وگی مڑش دا کلونو سٹاک ور سارا پروتی وہ دل وگی مڑو گی نو آگا دزر سکون چی کم دے آگا اللہ پاک دینا سل سال دے وقت تیری تاسو او گو رہی دے خپل گریوان کی چی مونگ نا چاہتا پوس پر سال دے مولانا سب سال بس وقت تیری دا زمون خلے کی نرازی سال دے اجو الحمدللہ چاویلی دی چاہتا سال دے الحمدللہ و شکر دے نا سال دے غرق تبار روزگار نشتا لوگی اوال تو خلا بیام خیف لدے وڑا دا مولای چا بس در کری زد با بیڑا غرقش کاروبار تبار دے تا سو پوش زما جیدان ولین شکرتم لازیدن نکم دے کنا کتا سڑا روٹا ہے خوڑا شکر دیوی سن سبا بتاؤ دش
پاغی دی شکر وشتو ور سرا ترکاری مرش پاغی دی شکر وشتو ور سرا پولاو مرش او کتو سال دے نو الحمدللہ دا دا چا پخلکی نشت وجود دا باری دانن دا چا اعتقاد ندے بلے مؤثر حقیقی پا کائنات کے دا خدای ذات دا دا چا اعتقاد ندے مونگو آئیو کتصدی خو بندہ سرد کتصدی یہ بنی آدم سرد کتص روک رہا خدا کی نی غرق تبائی نو چار کلا دا خدای ذات دا امید قطشی دا یو قوم او آغا پارشی کی مؤثر انسان گنی آ قوم دا قوم با تبا کی قوم دا قوم با غرق تا سوگو رہی من کے ساتھ کسیاسی فرقی دی را کی ہاری ہوئی کدا زمان لیڈر بادشاہ شو نو ملک بٹے پر آبل ہوئی کدا زمان لیڈر بادشاہ شو نو ملک بٹے پر حالانکہ لیڈران دیت سے شیر لیڈر زنی لیڈر زمان کوئی یو انسان دے یو بنی آدم دے تانا بلک زیاد چالا کی او تانا بلگی خبری زیادی ورزی دغا لیڈر دے دے کون ایسے شی کہ ان کے خسر دا خدا ذات تے بندہ بچے یو داغا کول بچے تا داغا بندہ نا اثرہ کے پا دنیا کی تا سو گو رہی دا وزیرانم لیڈران دی دا اس چکم دی تا سو خور شی یو چپڑاسی پی برتی کئی چرتا یو تماچے لیسنس خو پیو کئی ورشی یو من چینی پرمٹ خود در تو کی یارا کدی وزیرانو یو سل بورے سیمٹ در تا پیدا کا راشی زما پا دی مخ متیازے ہو گیا دام لیڈران دی کن او بیاد حکومت وزیرانم اخبارو ناو گورا تولا اور از دوی دا مخ صفتو نکن بل مخ پکی نشت ما سہر سبا لی دلے ہو دا چاما چی میں تولا اور ازو ندی دا داستا ما دا بل چا مخ نہیں تھا کہ مخ دے دے دوی ولار دے کہ عیادت کر رہے ہیں اور دیکھ رہے ہیں افتتاح کر رہے ہیں اخبارون والا پتور و بلا مات یہ تاسو با پکم قہر دا پروردگار گرفتار شپا اور رز بدخانہ دا اسلامی مملکت اور اسلامی ملک دیتا ہوئی تاسو ورشی دا جمعہ پورز منز پانے دا دے اخبارات ہو گو رہے بیا پنور روز منز پانے دے اخبارات ہو گو رہی دا بربند و دم و تصویروں نے پکی اسلامی ملک دیتا ہوئی چی پچا کے تول اور روز خلق دا بربند و دم و تماشی کے نا اسلامی مملکت دے ہو اسلام دے اور روان دے ہو بس پٹا پڑون قوم دے نہ پو خبر پوئی گی نہ شپا اور روز پی جنی نہ رنا تیار پی جنی جی بھائی اسلام اسلام نشتا سیلاب پا وطن را گئے دا کلی خیر غوارا پا کلی را گئے دا کور خیر غوارا او پا کور را گئے نو پا کی دا زان خیر غوارا دا داخل زمانے دا فتنو سیلاب پا ہر کور ننواتے دے تا سو اے چکم کور کی ٹیلیویزن دے انتا دا کروڑونو ڈمانو ضرورت نشتا کشتا تا سو کورونو کی نشتا کون ہم ٹول اور از رسولین کی اور تا سم پا لس لس ذرا ٹیلی ویزنوں نہ دس موچیان دیو کتوتیان دیو کوچیان دیو چھے گوھرے دا خڑوس بچی با ٹی وی پٹانگا کی کینو لے یو روان کڑے بھی تا سو خز ٹول اور از بربند پیرنگیان گوری بربند دمان گوری بربند گنجران گوری تاسو خواغا بنی اسرائیلی زی بدنام کرے زما کور سرا درے طرف تا کورونا دی درے وارو کی ٹی وی دی اوہ ڈنڈے زما دا کور دیوال سرا لگو لگ نو دا لنڈائی نا یا دا کوٹلی نا یا دے خوانا چی پٹانگا کی سوگزی او زما دا تخریر واری وہی نیا دے بیجلی گرم ملا کور دا پخپل ہے پکور جنڈا والا را دا وی مونگ منے کلی دا آغا دا بنی اسرائیل بچی بچی کور دیوران شا راش زما کورو گورا گورا سو خزر آواز توا او دنن ایو گورا که زما کور که ٹی وی اونو مانا دا گیرا کالا کالا بیا زپا ممبر سلا که نم بیا تاس دا ویم سلا اوز گاونڈی تا زویل شم
چلک تٹی وی ڈنڈا دلتا اچھا تما لگاو گاونڈیان دی اللہ پاک پتور بلامات کی نن سبا ہو گاونڈی نہ خدا لوے قہر دے کہ خزے گڑی گی غگ نشے کولے کہ لور گڑی گی غگ نشے کولے کہ دے دا سنبائی چالا ورکی غگ نشے کولے کہ ڈمان راولی پا کسا کے در تغا گئی غگ نشے کولے کہ ڈن راولی در تے گڑی غگ نشے کولے پا دے ملک سے علا براش دے کہ با کم کم خبرت حسن ہے دوی خدای تباہ کا داخل ند دے خیال ساتی چدا مولا دے ند دے فکر ساتی چدا جماعت دے دلتا قرآن پروتے دلتا مذہب پروتے ہر سرے دا بدماش گائے زوئے دے دا بدماشنے زوئے دے کہ حق کے تو پکم دے تماچم دے دے بے غیرت قوم پا تاریخ کے پاکستان پا تاریخ کے تاسو تورا ہو خیر اوتی زنو پا بنگال کے انسان را غولو کرو پا جوڑیا سنتر باندے انسان را تیزی نا چولی دا دوا کا وجہ بطور خمچ شورو نشی کینی درے درش کرے غل بیاو یہ ہو گئی دے درش کرے گل کتا سونک دا سنٹر پین سٹ پا جنگ کے تو دے سرک باندے با دا دارو دا پارا سارے نخ کارے گا دارو دا پارا لیکن کور کی بدماشان مالت کی کتو ہے چیز لگون دے آجز گئے ما طالب بیا ٹول بدماشان وہی اس طرح سے کارتے وہی اس طرح سے کے وہ تخبر ملا تو خزم لگیا ہی نرم لگیا خزم نرم لگیا آسمانی عذاب پکار اپنے اسم کیوں نکی پس آبونونا بے سپینہ نکے دے زلیل قوم حال اوی پس آبون بے سپینہ نکے عبد الرحمن آشارائی چے دوارائی اصلی تو دزیری صاحب یو حال سنت کے کروانی شیخان با پکیوی اجیان با پکیوی دا ماغن دیکھ پس اڈب بلیان با پکیوی خیال امرا گئی جی او غلاز ویز بجل کے چھ چل دے سنت سنت دیتا ہوں سنت دیتا ہوں راز بلوز بجور سے چل دے وعدہ دے وعدہ دیتا ہوں زماز ازان چانا گیلا مگر ہر کے ازماس برماس ادا کیم دے مور کسا میں در تکڑے وا سوک چد نالت تکے ہوئی نوار سڑے وائی چا اول پا ما لکا کیم مور توے مور نالت پا خزو ویل بچی اول پا مونگ دا ہر لعنت قابلی دا ہر سزا قابلیو دینا دا سخت مصیبت رات لو پا مونگ دا دے قابلیو مونگ کے زیر دا مونگ چی زیاد سکونا وسم نشت زیاد چی سمجھے چی وس پیدا شی تو گورا چی بیا کے سر پاو شراب نسکو وسم نشت انٹرکان کے ڈمی نگڑو زانتا وسم نشت تالا بنگلہ در کوم موٹر در کوم لکون روپے در کون تو گورا جستا خزا با ملکانا ہی شوی خزا ما اولی جا لالتا دا آخر سری دا بلی اور ازی مونگ سر پا دی جماعت کی وظیفی پڑھ لی پا دی جماعت دا ازا جی پا کیما دے کے زمان سلوی حق کالو گا پا دی جماعت کی مرچے کی اور سارا سڑا روٹا ہے او دلتا با مدرسہ کے سبق ہے دی جماعت تبرالو سڑا روٹا ہے بمراواغستا مرچکے با موٹا کولو پکے او با مواد چلا آگے سارا روٹا ہے خوڑا بیا با سبق تبا دی جماعت منگ سر آگا مرچکی خوڑا جو اگی خزی ملکانے ہی نہیں لنہ بیگماتی دی دی جماعت دا آگا خلق اس ماں چو گرے میں دا دقیانوسی خیال ملا دے یار ماڈرن ملا نہ دے ماڈرن اما سر بے چپڑ سارا روٹا ہے جماعت کے پڑا ہوئی دا ماڈرن ملا نہ دے دا آگا خلق زمان عزیزانو دا قدیم نہ دا خبر دا سے خراب را روانہ دا چی فیران وہ زمان گیر سپینہ شو دا خلق بچ ہوئی چی خدا سپین گیرے شو